السلام علیکم دوستو حبیبی هي جيڪو آهي سو منهنجو ڪمينو ڪمينو دوستا مالڪ ڪيميرا ۾ ڏسو ماڻهو وغير سندين هتي ته جوگان تنهنجو اڳي لين کي خبر نه پوندي مان ته ڀلو آهي هي نه هاڻ هي پي نه يا مڪي وڏو گل لڳو کولا نه بي ڏي خبر ٻڌو تنهنجي ۾ چا اڙي يو هندو ماشي ڪرا پونڊا ماشي پونڊا